بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. معكم مدام سلو حسيبة, enseignante à l'école supérieure de gestion et d'économie numérique du pôle universitaire de قليعة. la vidéo تاع اليوم هي واحدة من les vidéos تاع le module comptabilité des sociétés. نذكر رانا toujours في chapitre constitution des sociétés. هذه c'est la vidéo numéro 4 de ce chapitre. كنا شفنا les éléments du cours, شفنا tout ce qui est en rapport avec les phases de promesse, phases de réalisation. شفنا aussi les cas exceptionnels de la constitution de société, actionnaire défaillant, retardataire, le versement par anticipation. Donc, اليوم, on va essayer de voir un exercice وين نحاولوا كيفاش on va appliquer les concepts qu'on avait vus في les vidéos précédentes. Alors, نبداو على بالك شويه لينونسي شويه طويل, تبعوا معايا. Donc la société Beriouche est une SPA constituée le 1er janvier de l'année N avec un capital de 5 millions de dinars. Donc le 5 millions de dinars, il est divisé en 1000 actions de numéraire de, bien sûr, puisque c'est 5 millions, 1000 actions. Chaque action vaut 5000 dinars. Libéré du minimum légal. Donc, c'est libéré du minimum légal. Le minimum légal de une SPA, c'est 25%. Très bien. Les fonds, donc, à la Constitution, les fonds doivent être remis le 15 janvier. Donc, la promesse quand le 1er janvier, les fonds doivent être remis le 15 janvier à Maître Khaled, donc le notaire. Les statuts prévoient que les actionnaires ils ont la possibilité de le libérer par anticipation. Donc, القانون ممكن جدا انه l'actionnaire اذا كان عنده دراهم شويه زياده قبل من الوقت اللي لازم يدفع, ممكن يدفع par anticipation. معناتها على خاطر لو كابيتال هنا il a été libéré غير du minimum légal, معناتها 25%. qui veut dire que 75% من الكابيتال مازال ما تليبيراش. والقانون pour la SPA يقول لك عندها 5 سنين في يديها. Très bien. Donc قبل هاد الخمس سنين ممكن جدا les actionnaires يديروا un versement par anticipation. Alors, le 15 janvier de l'année N, tous les actionnaires se sont libérés du minimum légal, à l'exception de l'actionnaire Sabri, souscripteur, souscripteur de 100 actions, qui a réglé par anticipation à la totalité de sa souscription. معناه هذا الصبري اللي عنده 100 actions, il n'a pas payé il n'a pas libéré غير 25%. Il avait fait la promesse de libérer 25%, le 1er janvier, la promesse de libérer 25%. Ça, le 15 janvier, libéra la totalité. Le notaire Maître Khaled remet les fonds sous déduction de ses honoraires et des droits de constitution qui s'élèvent à 20 000 dinars. Très bien. Le 1er avril de l'année, décide la société d'être l'appel le deuxième quart. ما تنساوش الكابيتال il a été libéré غير 25%. Donc le 1er avril on avait fait l'appel pour libérer le deuxième quart 25% تاليين. Le 1er avril, le 15 avril, la société constate que tous les actionnaires se sont libérés par virement bancaire pour le montant appelé. Très bien, faites l'appel, ما صح مشكل. العام اللي موراه, le 1er mars de l'année N+1, la société Beriouche appelle les soldes. معناتها alors, on avait libéré 25 ou 25 l'année N, 50%. Donc, je مازال 50% من الكابيتال le 1er mars de l'année N+1 qu'il faut solder, il faut libérer le reste 50% من الكابيتال. وحطت كي بعثت لهم le 1er mars قالت لهم le 31 mars. Le 31 mars, c'est la date délai pour libérer. À cette date, tous les actionnaires ont versé par virement bancaire le montant de l'appel, à l'exception de M. Farid. Farid Hada, il est souscripteur de 50 actions. Il n'a pas libéré. La société adresse le même jour une mise en demeure par lettre recommandée avec accusé de réception à l'actionnaire retardataire, parce qu'à ce moment-là, il était retardataire, pour obtenir son règlement dans les délais de 30 jours. Donc, 30 jours. Le 3 mai, N+1, après la lettre de mise en demeure restée sans réponse, la société décide de vendre les titres de l'actionnaire Farid. Donc, Jazouchar, mort la mise en demeure,
3 ايام ورا هذاك الشهر قال لك سي بون اون دوا فوندر، قال لك يسي déclaré incapable de payer le reste des actions. Effectivement, le 15 mai, les titres sont vendus à Monsieur Hamid. Donc, Farid راح جا Hamid. Le produit de la vente s'élève, شحال بعناهم 300 000. Il est imputé à l'actionnaire défaillant, des intérêts de retard d'un montant de 2 000 ainsi que de frais divers qui s'élèvent à 1980. Le 20, la société Belioche solde le compte de l'actionnaire défaillant par envoi d'un chèque bancaire. هنا بيعنا بالليك الاكسيونير فريد خرج رابح في لافير هذه تاع البيع، باسكو لو كان ما خرجش رابح، لو كان هو اللي لازم يبعث لنا لا ديفيرونس. دونك هنا اون فا سولدي لو كونت تاع الاكسيونير ديفايون باش بارسال ان شيك بانكير. انا ربح هذا فريد في هذه لافير تاع البيع. Très bien. Donc, moi, je m'طلب منا toutes les écritures comptables, تاع la souscription, تاع l'appel à la libération ou l'appel à la libération du solde, مع bien sûr l'actionnaire défaillant كيفاش تعاملنا معاه et tout. Très bien. Alors, نبداو l'exercice بلا constitution, بلا promesse d'apport. Alors, on a associé apport en numéraire. هنا les apports en nature ما كانش. Donc 45 615 associé apport en numéraire. طالع هنا تلاحظوا طلبه انه قلنا il a été libéré غير la promesse ندارت غير pour 25%. ما قالولناش، ما قالولنا مينيموم ليغال. مينيموم ليغال هو 25%. تري بيان. 25% تاع 5 مليون هو 1 مليون 250 معناه 3 مليون 750 75% من الكابيتال وين راح يتحط كونت 109. اوكي، بما يقابله لو كونت واش ابيتا سوسكري non appelé 10 11 non appelé. Très bien. Alors on va libérer نكتبوا la libération تاع les apports le 15 janvier صارت la libération des apports. Très bien. Alors هنا لو كونت تاع لو كونت نوتير شحال تحط عنده؟ كان من المفروض يتحط عنده 1 مليون 250 ميل اللي هي المينيموم ليغال، اللي هي 25% نتاع لو كابيتال نتاع 5 ملايين. ولكن لو نوتير هذا تحط عنده 1 مليون 625 ميل. هاد 1 مليون 625 ميل منين جات من 25% تاع الكابيتال. مي كاين هدايا l'actionnaire صبري هذا il est détenteur de 100 actions. ال 25% تاع لي 100 actions خلاص كان il avait fait la promesse حطهم وين راهم داخلين في 1 مليون 250 ميل. 75% تاع لي 100 actions تاعو تاع لي 100 actions راكم تلاحظوا لتحت وين راني كاتبه لتحت كامل لا ديرنيير لين راني حاطه 75% فوا 500 000 قيمه تاع بارت تاع الكابيتال ديالو هو 500 000 هي 375,000. دونك 375,000 c'est un versement par anticipation. à ce moment là ينشأ عندنا واش ينشأ عندنا دين تجاه هذا صبري باش بلو كونت 45 64. تلاحظوا في لو كونت 45 64 هاوليك لو كونت 45 64 واش نسجل فيه ال 75% الزياده اللي دفعهم لنا على لا بروميس اللي كان دايرها في البروميير جانفي. هايليك دونك اشاك فوا 375,000 هذه ما ننساهاش، كل ما ندير ابل نعاود نتذكرها. اوكي تري بيان. الوغ واش عندي هنا بيان سور اون فوا ليبرينا واش قلنا توجور ليكريتور هذه تاع 10 12 لو 10 13 régularisation du capital ب 1 مليون 250 ميل. هنا طلب نحط غير le capital que j'ai appelé et que j'ai versé l'appel à la هذاك le versement par anticipation ما يدخلش في الكابيتال حتى ندير لابيل باش ندخلوه في الكابيتال، وانما يبقى دائما دين من المؤسسه تجاه هذا الاكسيونير صبري. لو 15 واش صرات ما نساوش بليك هذا لو نوتير راح جاب لنا دراهم لا بنك. شحال يجيب لنا شحال ندخلوا له؟ معناها ندخلوا فيه لو فيرسمون بار انتيسيباسيون دراهم ندخلوا لنا. دونك لو 15 نجي اون فا سولدي لو كونت 600 هذا لو كونت 667 نسولديه بلا بنك. مي ما ننساش بيان سور نخلص لي زونورير تاع لو ماتر خالد اللي هي سي اون شارج على عاتق المؤسسه. لو كونت 622
باش بلا بنك بلي زونوغار تاعو كانوا 20000. اوكي دونك تري بيان. نجوزو درك نشوفوا لو 1 افريل واش درنا. يا اخي on avait fait appel à libérer 25 le deuxième quart 25% ثانيين. Bon. عادي les deux écritures هاد les deux écritures تاع l'appel à la libération دائما يمشوا كيف كيف هادوما. هاد les deux écritures كما يكون عندي appel à la libération نمشيهم كيف كيف. دونك لو كونت 4562 لو كونت 109 نحط فيهم واش القيمه تاع لي زكيت باش لي زاكسيونير يليبيريوها 1 مليون 250 000 25%. لو دوزيام كار نتاع واش تاع 5 مليون. بيان سور لو كونت هدايا 10 11 لو كونت 10 12 اللي كان كابيتال اون ابلي واش ولا كابيتال سوسكري ابلي ما il n'est pas encore versé. هذا جوست لابيل. Très bien. La libération واش ندير. La libération, il faut faire attention. Quand j'ai un versement par anticipation, لازم à chaque fois نعاود نتفكروا. كيفاش نعاود نتفكروا؟ alors لاحظوا لا بنك واش راح يدخل لها. لا بنك ماهوش راح يدخل لها طالبه ماهوش راح يدخل لها 1 مليون 250 000 راح يدخل لها 1 مليون 250 000 ناقص واش كان دخل لها ديجا لو فيرسمون بار انتيسيباسيون. معناه في هاد لابيل جي ابلي 25%. هذاك صبري il avait payé كاع 75%. دونك واش ندير نحكم ال 25% برك. سيتادير هذوك الا شفيتو 375,000 اللي بقاو نحي منهم 25% تاع لابار ديالو اللي هي شحال 125,000. هنا تطلع لي 125,000. معناها واش ندير هذاك الدين اللي كان عندي تجاه لاكسيونير هذا صبري هاوليك راه نتحطو في واش 375,000 وتحطها في لو كونت 45 نقص منه واش نقص منه 125,000. À ce moment-là, je vais solder le compte 4562 ب 1 مليون 250,000 باش واش فيراو لي زاكسيونير واش ثاني une partie من le versement par anticipation اللي ندار ثاني من قبل. Très bien. Donc, bien sûr, après chaque régularisation, il ne faut pas oublier, pardon, après chaque libération, il ne faut pas oublier l'écriture pour régulariser le capital 10-12, le compte 10-13, régularisation du capital. Et à chaque fois, je régularise غير بوش درت l'appel. أنا درت l'appel ب 125, plutôt 25% et 1 مليون 250,000. Très bien. ننتقلوا للعام اللي موراه العام ان بلس لو 1 مارس. عادي درنا لابيل تاعش درنا لابيل تاع لو سولد سيتادير 50% من الكابيتال. هاي ليك لي دو زيكريتور تاع لابيل حاجه ما جديده دائما يتعاودوا هامليك 4562 لو كونت 109. دونك هنا تلاحظوا لو كونت 109 هنا خلاص راح يتسولدا باسكو كانوا بقاو فيه غير 2 مليون 500,000. جو في لي سولدي بهاد لابيل 2 مليون 500,000. دونك هنا طلبه راني نسيت ما كتبتش لي دو كونت تاع كابيتال هنا. دونك بيان سور من 10 11 سي سا من 10 11 ل 10 12 كابيتال سوسكري نون ابلي الكابيتال سوسكري ابلي نون فيرسي 2 مليون 500,000. تري بيان. دونك هنا واش ندير تبعوني مليح. لا ليبيراسيون دو لا دوزيام مواتي هنا جو دوا faire appel, plutôt je dois faire, j'aurai affaire à deux situations. À le versement par anticipation ou تانيت l'actionnaire défaillant اللي ما خلصش. شوفوا طلبه شحال تخليه هنا لا بنك. شوفوا شحال تخليه لو كونت 512 شحال تخليه كان من المفروض شحال يدخل ليه 200 plutôt 2 مليون 500,000. ما دخلش 2 مليون دخل نقص من 2 مليون 500,000. شحال نقص منه نقص منه بيان سور نقص منه لو فيرسمون بار انتيسيباسيون اللي هو 250,000 هكذا. بصح نزيد نقص منه ثاني نقص منه لاكسيونير ديفايون. لاكسيونير ديفايون هذاك فريد اللي هو اللي ديتوندور دو 50 اكسيون. معناه اسمع مليح 50 اكسيون هذه كان ديجا النص تاعها كان ليبيراهم في لاني ان. دونك قعدوا له 25 اكسيون. دونك 25 اكسيون القيمه تاعهم هو 500. دونك عندي يبقى لي 125,000. هاي ليك خصو 125,000 باش نلحق نصولدي لو كونت هذايا 4562. معناه لو كان الفريد هذا il avait c'est-à-dire il avait répondu à l'appel
لو كان سولديت لو كونت 45 62 مي بقى لي لو كونت 45 62 ناقص منه واش؟ ناقص منه 125000 اللي هي لا بار نون فيرسي نتاع واش؟ تاع هاد لاكسيونير فريد. صح. كيفاش راني نتعامل مع هذا الوضع؟ ما يبقاش هذا لو كونت لازم 45 62 قلنا لازم يتسولدا. بيسك ولا عندي ان اكسيونير ديفايون، باش راني رايح نسولديه؟ اي بان جو في سولدي هذاك بون. هنايا كنت قبل ما نولي الهديه، قبل ما نوريك لاكسيونير ديفايون، برك هنا جو في سولدي le compte 10-12, le compte 10-13, pardon, c'est-à-dire la partie تاع الكابيتال qui a été versée, appelée versée. mais هنا بقى لي حاجه نعاود توجور عاود، ولا لي المشكل هذا تاع 125000 نون سولمون ما سولديتش به لو كونت 45 62 وزيد ثاني قعد لي هذا باش خلاص الكابيتال كاع يتفيرسا. دونك واش ندير؟ كيفاش راني نتعامل مع هاد لاكسيونير ديفايون؟ دونك نحكم لو كونت هدايا 45 62 اللي درت به لابيل، كي ندير هاد الكتابه معناتها خلاص راني سولديت لو كونت 45 62 باش بلاكسيونير ديفايون 45 66 45 66. تري بيان. هاوليك راني سولديتو هنايا لو كونت 45 62، نشأ عندي كونت جديد لاكسيونير ديفايون. واش درنا له يا اخي؟ قلنا حكينا وبليك بعثنا له ميزون دومور اي تو، قال لك تيان ما نقدرش نخلص. اوكي ما تقدرش تخلص، تري بيان. بعنا لي زاكسيون ديالو لواش؟ فونت دي زاكسيون دو مسيو فريد لواش؟ لمسيو حميد. هاي ليك ليكريتور تاع لا فونت دي زاكسيون. دخلوا لي دراهم تاع مسيو حميد بقيمه 300000. دونك مع من نكتبوه مع لو كونت 45 66 اكسيونير ديفايون. دونك الدراهم تاع لا بنك يدخلوا لا بنك بما يقابلهم في لاكسيونير ديفايون. دونك شوفوا لاحظوا مليح، لاكسيونير ديفايون بان هنا، زاد بان هنا، سولديتو هنا، راهو هنايا ديبيتور مع الاول، هنا راهو ديبيتور، هنا راهو كريديتور، ومن بعد هنا راهو ثاني ديبيتور. واش درت له هنا في هاد ليكريتور؟ حملت عليه واش؟ لي فري دو روتار. ولا قلنا باللي كاين 2000 فري دو روتار و 1980 ثاني اوتر برودوي فينانسيي. دونك حطيتهم في هاد لي دو كونت 763 768. هنا افيكاسيون دي شارج دو روتار ا لاكسيونير ديفايون. واش ندير؟ ما لازمش ننسى هنا نلاحظ، قلت لك نعس لو كونت 45 66 تخلق لي هنا كان ديبيتور عاد ولا كريديتور عاود ولا ديبيتور. واش لازم نديرو الطلبه؟ لازم نسولديه باش لا ديفيرونس. دونك نجمع وننقص هنا، وين يكون ديبيتور يكون موجب، موجب سالب موجب، حتى لواش؟ حتى نلحق نسولديه. نسولديه هنايا باش نسولديه بلا بنك، على خاطرش فينالمون هنا لاكسيونير ديفايون خرج رابح في لافير. معناه خلاص تخلى على لي زاكسيون تاعو ما قدرش صح، وراح يلحق له دراهم شحال؟ راح يلحق له هاد لا صوم هادي. منين جبناها هادي؟ منين جبناها؟ الوغ واش درنا؟ اشاك فوا نعاود نولي برك لهاد لا ديابو باش تفهموا. شوفوا هنايا راهو باردون اسمحوا لي. دونك هنايا دخلوا لي 300000 دخلوا لي 300000. ومن بعد واش ندير هادو 300000؟ راني رايح نقص ماشي في هذه معذره سمحوا لي استسمحكم. دونك نعاود. دونك هنايا راكم تشوفوا هنايا دخلوا لي 300000 هاي لي. اوكي. ومن بعد نقص منهم هذه ونزيد نقص منهم هادو. واش يبقى فيه؟ هاي ليك يبقى فيه فينالمون او راح يبقى 171020. دونك 171020. منين جبتها؟ هايليك منين جبتها. ما عليك غير دير واش دخل لك دراهم، دائما تحكم واش دخل لك دراهم. لي فونت واش دخلوا لك لا فونت تاع لي زاكسيون، نقص منها لا بارتي ابلي داكور، وتزيد تنقص ثاني لي فري دو روتار. ومن بعد هذيك لا ديفيرونس واش ديرها؟ بقاو لك ما تديهمش لا بنك هنا بلوتو معديها ما تديهمش لا سوسيتي، نبعتوهم لاكسيونير ديفايون. لو كان العكس، لو بري دو فونت كان اصغر ما يكوفريليش كاع هذا الشيء، دونك شكون اللي لازم يكوفري؟ هنا لو كان العكس، دونك هنا اللي نكتب هنا وهذا اللي نكتبو هنا، معناها لازم يدخلوا لي لا بنك من عند شكون؟ من عند لاكسيونير ديفايون. دونك في هذا لو كان اللي راني فيه لا لاكسيونير خرج رابح
في الحكايه. دونك جوست ابخي سا ندير لي دو زيكريتور هادو عادي. آه عادي جو ريغولاريز لو كابيتال تاعي باسكو كنت شفاو باللي كان عندي هديه 125000 كانت تخصني pour solder كاع le compte 112. Donc soldiته le compte plutôt le compte 10 12 soldiته ب 125000 بما يقابله ب 10 13. Donc là j'ai régularisé le capital. قالت لي une dernière écriture نهار ليبيري كاع le capital نقتل le compte هذا 10 13 نسولديه باش le compte 101 pour dire que c'est le capital اني باش 50. Ok, donc voilà, c'était pour l'exercice d'application. On a essayé de voir plusieurs cas par rapport le versement par anticipation, l'actionnaire défaillant, la vente des actions. Donc, c'était l'exercice d'application de la constitution des sociétés. هذا واش عندي نقول لكم في هذه الفيديو. تلاقاو ان شاء الله في d'autres occasions. السلام عليكم.